ኣብ ትግራይ ተቋሪጹ ዝጸንሐ ኣገልግሎት ቴሌፎን ኣብ ውሱን ከባቢታት ድሕሪ ምላሱ ኣብ ዝሓለፉ 41 መዓልታት እንታይ ከም ተፈጸመ ሓይትና ኣለና መሰርቲ ገለላ መጻይ ድዋና ነይረን ኣብ ከባቢና ብርእስና ንሓለፈ ድምጽለ ብጣዕሚ ኣጨናቂ ቆልዕታት ቦክሪ ክሽበሩ ኣዴታት ብጣዕሚ ክሓዝና ከውያ ጸሎት ከብዝሓ ዘኒረን ሓድሽ ምምሕዳር ትግራይ ስርሑ ምጅማሩ ዓለም ለኻዊ ማሕበር ቀይሕ መስቀል ንትካላት ጥዕና ትግራይ ዝገበሩ ሓገዝ ንዓይደር ሆስፒታል ንቢሮ ጥዕና ክልል ትግራይን ንኣብያተ መድሃኒት ቀይሕ መስቀል ኢትዮጵያን መወሳኽታ ዝኾኑ እዮም ከምኡን ሓጸር ዜናታት ኣሎና ሰናይ ምክትታል ሰራዊት ምክልኻል ኢትዮጵያን ኩናት ድሕሪ ምውልዑ ኣብ ክልል ትግራይ መራኸቢታትን መንግስታዊ ኣገልግሎታትን ተቋሪጹ ይጸኒሑ ድሕሪ 40 ናይ ጸልማት መዓልታት ግን ኣብ ከተማ መቐለ ኣገልግሎት ስልክን መብራህትን ተጀሚሩሎ ላይን ጽጋብ ተወሳኺ ክትነግረና ምሳይ ኣላ يعنيلي كحساي بركز زبالو أب دجاز نبرو تولت تجراي أب مقالة نزركبو أبالات سدرو من أزمادومن أب من تايكونتات كم زركبو هالواتهم كفلتو زخالو اللو بأنصارو دما دهاي سدرو كرخو زي كالوون اللو كاب تجراي وتسا زركبو بركز زبالو سبات أب محبراوي ميديا دهاي سدرو بمركاوم قرب رفتا كم استسمعو عمي قلتو كالوتوم دما نايتوم أبت كونات ويدما نعو سعيبو استقودو نستقاتلون بيت سبو من فتوتو من مرد سمعلو كوينلو منجست سمعت يوارسكا زبلو ملأخت زحزلو سئلتات ببزحي أب محبراو ميديا يلتفون حزنوم يقلتون له كابالا مطا كساب مقالة زنبرة مسارة المعات متحلال في حيل إلكتريك تبتي خسل زنبرة كحسي نعون متقان سعري كاير كمزلو حيل إلكتريك تهاجر تمالف ليتلو كاب كتما دسي تبجيسون أب سمين مبرا إثيوبيا زتنقص أسا جوجلت سجنا كتماتات اللاماتا مايتشو مخنن سقطان مبرهتي كرخبا كم زخالا جليسو يخونبر كحساي حزون أبت كتما خونه بحفشة أب تجراي أجلجلوت إنترنت أجمرن مسمرات سلكي نب نبور زي تملس اللوم كبابتات تجراي دما بزحات يوم كما قلوت أيزلو زي شغل كنا تكرر خلنا منجس فيدرال سراويتون ختما مقالة مستقاط أرى كنا تابع كونتبلا أبستفلا لبوتات كنا تيقتل كم زلو يزنجر بزحات أبتا كتما أجلوتات مجمارو كوان تحجزهم ذي كابتا كتما وت أيزلو أب زلو كابتات نيتخل زركب زبزح فتاوي من سترو من أب من تكون هات كم زركب نفلات بزي مخالهم شغلتهم نبي بي سي قالوا لهم أبزبز هكال كابتات تخلل كل نجار أتسو خينوك أتسيلو سلازلو حزبي تخلل أبتشن كنت صابان كم زركب توم تولرت تجراي يقالوا أتوخينات أبتخلل عبيم من الزبال أسيعبو مهلاوي زجلت زاجت لعليه 5 شح سبات يوتهم نمرحان كاب تجراي حديمهم أب السودان أب معسكر سدتنيات تعاقبهم يركبوا كابزوت أي بفيدرال منجستي استمززة بدكتور مولنجاز مرح حدش ممحدار تجراي سراح كم جمرة زفلت أخوينو قدم كل التسمونات أب الشراء حدش كنتبا شيمو مملاسو ذكريو أب ملا تجراي تقاريت أنا حمنجستا وسرحتك جمرن سرحتنيات منجستنا بسرحهم كملاسون أوعيت جيرولو كحساي أبزي كل التعينة ريتو تاتيوم زوهابو تحدش مت استقبلوا جلسات ريتهم كجلسوا أب محبراو ميديا ترايوم يوم بأنصارو دما إذا حدش مت زين عنا نتجاروز وكلا يكونن مخنياتو نحن أبتز حلف مسكرم أب ورحب أقمين استخايد مرت قدم زهرنا له منجستي على زبل حسابهم كان صبارو ترايوم يوم تخلق بفلاي أجلجلوت بانكي تقوم بالو قبل على نبرتي عبيد أجمع فتيرو كم زلوا يزنجر زبز حتى كلت عنا مسرته وأجلجلوت كيه بانا بزي خلالو درجة كم زبز حون بسفيح ويزرب كله قدام مينستر أبي أحمد مالي سنبت أب مقالة ترخيو مثل علوت مكونات سرايت مكلخال زت كم زكايرن مسجانو كم زقربن تجليسيو أبي أحمد دحر مجشو بتويتر أبزرجو حبريتا ناي مسرته المعات داق مهنصتي كايد مهلاون سبا ورديت كم زتوهبن دحر محبار نتي جبننيا زبلو جوجله ناي محسرح كم صصل جليصلو أب مودعتا بزعبا مخفات كل أير زملكتيو بسنك تكون تعطيو صنحه ناي سمين إثيوبيا كل أير نهغراون ناي وشت هاجرن برراتات كفوت كم زخونه سيفيل أبيشن تهاجر أفليتلو أب زعبا أب تجراي كاب سلسة هدار جميرو تقارض صنها أقلو تليفون كاب سنبت جميرو أبو سن كابتات تمليسلو أقلو إنترنت كنا تقارض يزلو أب تخلل تأقلو تليفون تمليسلن كاب زلو كتماتات مقلن علاماتان أب زحلفو سامنتات زنبركونات انتي كم تمثل حيثنا لنا
مغلا للاسف انصاراوي كفل حلف معلتات بسلام درجه يحش عندما ያው ስለለው ሁኔታው አዚ ከብድ ስለሆነ ማልተው መናወሮ ነግቢ ማይ ያመሰሉ ኤሌክትሪክ ካልኤሌክትሪክታት ገለሕትራት ስለዘለው 41 ማዓልትና ካብ ሕልስለው ረዲሙ ይትና ባንኪ መጣይ እንትን ስለነበረ ሓደ ነገራት እንቅስቃሴ ስለነበረ እዝና አጠገም ይግነኸ ሰዓት ካብ ከዚህ በህደማ አዚ በጣም ይከሰ ይዱል ምታት ነው ምክንያቱም ስለዚህ በአልሙዓልና ተሐገበ ዘይሞት እስከ አዚተን አዝገዛ አልነበራ ምግብታት ይከተቀምጠን እስከ አዚ ካብ ደጋ አይነት ምንም ሸቀጥ ስለነበረ ማለት ማልታዊ ካብና ስለሆነ ናመና غريب ما حاولت سنه مبلغ ما معلتنا نورو هم عين سينيور اخدد خناتي لجنا مالك اربع حدا معلتات بحاجه تبلت له عزي خدد تعامل بلغه خناتات مقاله يكون عز من لا تبرك تقطمنا لنا يحسنايو عزي خدد نوس لجنانا كعزل وتحنا اكل اليمنن يابتو جزاء من محدار طواعد فشي مولو جزاء من سلمى من عين الدقافه تغير لنا عزي مشات حسب ساعات له الى تلاغو كل جزء تخفي في لنا اكلات مقاله لا ورنت استعهل يلو ورنت دما انا خبرتي مشفع دما بروحو اسمع يسعازنا بتعامل خديد قلولاوي لجنا عماله مال ليتدالنا يلينا تنحنا قام حند سنتلو كل ነገር هم لنا بري خوين نابرانا اللي حدنا يو ነገር ينبري اخلي بعلو ابينا نصنح ينبري على حد جزا نحنا لنا اخلي حيزهم بمصلحهم على حد جزا منم التاوي قراس እንጀራ ለግኒ ሰባት ለሚሮም አብስታይ ኮይኑ ከበት ነገራት ምርአይ ተጀሚሮም ሰባት ክጦሚው ክትገሙ ምርአይ ተጀሚሩ አርሻ ላበለ እዩ ድምጽታት ቦምባታት ንሰማኛና ለታት ሻንተ ቀዳም ማለት ግን ናስተልሽና ለለና የኸባቢ ተኩስታት በጣም ከበት ልኮኑ መሳሪያታት ምድዳው ተጀሚሩ ቅድሚው ነሰርቲ ገለላ መጻይ ደዋና ሜረኒን አከባቢና ግን በሽዕቱ ግን በቃ ብርእስና ነሐለፈ ድምጽ በጣም ያጨናቂ ቆለታት ቦኺክ ሽቦሩ አዴታት በጣም ካልና ከውያ ጾለት ከዝሃ ዘሚረን ካውለለ ጎረቤትና ለማማሙሉ አሸንዳል ሐላለ ላብገዘን ቦምብ ተደውሪ ህይወትን ክስና ኢለን ሽዑ ማለት ማለት እዩ አንሕና በሙሉና ተአኪውና ገሊኡ ምንም ተሐዘበ ለተዓጠ ጦለት ሰቤት ለማንም ማል عليه ዓለም እንደገና ለለ ሲሉ ካሊ ጎረባይለ ተሕሰለهم አይነት ነገራት ተፈጥሩ ሽዑ አጨናቀ ነይሩ ኣብ ህይወትና በተለይ አና ህይወቴ ሰሚያየው ሲሉ ነይሩ ያ ልብል እዩ ለሰምዕ ነይረ ሽዑ ግን በቃ አባዓለይ ባይኔ ላረኽዎ ብዝኔ ላሰማኽዎ ኮነታት ተፈጥሩ በጣም ይመሕዘናይ ነይሩ አቤኒ ኸአላማጣ أبين أنا ما تعرف هذه actually أمحر اللي هاي لي إنه بايتا درجة حرور حكة بريو أفتكارنا تقدر مثلا خلص لنا برا كتاب كتماتيوم هذا شيء بحر مجمرة من الدنيا ميرو رفع كباب ميرو مجمرة مساته ووطات عندنا أفتكار نظر محضرات ملسيلو هذه مجمرة كأتو كله لموت بانديرة حزم أتو على يوم مس فلي حيلي مالتي تفنى أغلى من النور فتخيلوا شفراني كل حزب يخوني بحاري حزب سمع بدنجة يوماتيوم شتكاب يوماتيوم بدنجة يوم أتو إحنا جزءنا نيرنا خم خلص تخفف اللي ولا فرحة حبرسب تايو كبر العناص كلي يخل عقدامي سلنا ما يكدروا زوج أصل سنة تفارح نيرو بانديرا لموت بانديرا إلا جزء من محدارات دك كابي يوم للو شو ما قلت تفوون سلا للو خم يوم تمارسهم لل يعني مرجع بلي أكلين دك الله ما تايم الله ما تقدر محدود له حدي بانك تعطي نيرو ما بهتون أي نبرة مجمع كابي تحرقن كلك يوم تنفلي حلوون فورس من النور كوكب بغير خا بتلك تجربوا أي أكاونت النور خيروا زي خلنا هذا قطعني وريدا نيرة كتما جماعة أنا أدعى جماعة أنا تخلالي رومانات تخلي نجرلي نبحثيونا نكتب على تعاطي للحسك عازمان سفر نايمندر دكانات تخصصية لندن كتما سوبر ماركت كمان على خالد عبتي مدبرات شغلات من المسك عازي تخصصي في كافي كاب الحل في معالتي بإجرينا مخد يحش المحنتي بموضوع عفوا بدير خفت لخال مدبر المسك عازمان لتشمعياتهم هاي التحديات هتصير له كل سبب عم حاجين بتعمي مالتيو تجريس عندنا هم عينت نجر أنا قدي على برشلني أجينا بريجن درجرو أنا جدو بفت على حالي وفينا لما تلمونتو على توقعو خرابينا كل لا تشبيرو تثبتو بيننا أرينا إحنا عندنا أكثرنا عننا بسواتنا معنا جزانينا كاتم أكثرنا يوم افتخار يوم للو سوا مزحت يوم وجوم عن حنا كنوت إخواننا أبجزانا حنا نتقل عني أبجرا لي خد نقول بيتيا جل تحدينا خدي خالنا كوفينا قال يقول قروينا بمولو تثبتو بدن قاطع بمشوتو بنا بوكم وصلوا خالو ميرم مزحت ولا أبغى قربا مع ستاتي موجو هم يتفادروا
ናብ ሓጽር ዜናታት ዝዕለት ክንሰግር በዓልቲ ቤት ናይ ሓደ ኣብ ኣዲስ ኣበባ ዝተመደበ ናሚብያዊ ዲፕሎማት ክልተ ደቆም ከም ዝቐተለት ማእኸናት ዜና ናሚብያ ንምክትል ቀዳማይ ሚኒስተር ተሃገር ብምጥቃስ ሓቢረን ንስክላ ዝወፀ ሳልሳይ ቆልዓ እውን በቲ ዝወረዶ ጉድኣት ኣብ ሆስፒታል ይእለ ከም ዘሎ ተሓቢሩ ጠንቂ ናይቲ ቅትለት ዛጊት ኣይተነፀረን ኩባንያ ጉግል መተግበሪታቱ ቅድሚ ሕጂ ተራእዩ ብዘይፈልጥ ካብ ኣገልግሎት ወፃኢ ኮይኖም ከም ዝነበሩ ገሊጹ ዩቱብ ኢሜይል ዶክስ ካርታታትን ካልኦትን ዝርከቦም ኣፕሊኬሽናት ሎሚ ሶኒ ን45 ደቂቕ ኣቋሪጾም ከም ዝነበሩ ካብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ጸብጻባት ሓቢሮም ኣብዚ እዋን እዚ ግን እቲ ጸገም ተፈቲሑ ናብ ንቡር ተመሊሶም ኣለዉ ኣብ ናይጄርያ 30 ወተሓደራውያን ጀነራላት ብኮሮና ቫይረስ ከም ዝተለኽፉ ሰራዊት ናይጄርያ ሓቢሩ እቶም ጀነራላት ኣብ ወተሓደራዊ ጉባኤ ድሕሪ ምስታፎም እዮም በቲ ቫይረስ ተለኺፎም ሓደ ሜጀር ጀነራል ድሕሪ እቲ ጉባኤ ንቕሩብ መዓልትታት ሓሚሙ በቲ ቫይረስ ምስ ሞቶም መርመራ ክገብሩ ትእዛዝ ተዋሂቦም ፕሬዚደንት አይቮሪ ኮስት ኦላሳነ ኦዋታራ ንሳልሳይ ዕብራ ቃለ መሓላ ፈጺሙ ንሱ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዝተኻየደ ተቃዋምቲ ዝተሓሰመዎ ምርጫ ምዕዋቱ ይዝከር ንሳልሳይ ዕብራ ስልጣን መሓዙ ኣብታ ሃገር ፖለቲካዊ ቅልውላው ፈጢሩ ይርከብ ንትምህርቲ ጥዕናን ሽቕለት ኣልቦነት መንእስያትን ቀዳምነታቱ ከም ዝኾኑ ተመባፂዑ ኣሎ ፈረንሳ ምስቶም ኣብ ዞባ ሳሕል ኣፍሪቃ ዝንቀሳቐሱ እስላማውያን ዕጡቓት ክትዘራረብ ከም ትኽእል ሓላፊ ሰራዊት ፈረንሳ ተዛሪቡ ጀነራል ፍራንሷ ሌኮሪን ምስ ዓለምለኻዊ ኣገልግሎት ሬድዮ ፈረንሳ ዝገበሮ ቃለ መሕትት ዋላ እኳ ብፖለቲከኛታት ዝውሰን እንተኾነ ምስ ጸላኢ ምዝርራብ ይከኣል ኢሉ ልዕሊ 5,000 ወታደራት ፈረንሳ ኣብቲ ዘይርውዕ ዞባ ኣንጻር ዝተፈላለዩ እስላማውያን ዕጡቓት ይቃለሱ ምህላዎም ይፍለጥ حجراوي كوميتا قيح مسقل مس محبر قيح مسقل إثيوبيا بمخان أب تግራይ ኩናት ድሕሪ ምኽሳቱ ናይ ፈለማ ናይ መድሓኒትን ሰብኣዊ ረድኤትን ሓገዛት ናብ መቐለ ከብጽሕ ከም ዝኻለ ገሊጹ ኣሎ እቲ ጎንፂ ድሕሪ ምውሉ ናይ ርክብ መስመራት ብምቁራጹ ንሰሙናት መድሓኒትን መሰረታዊ ናይ ሕክምና ቀረባትን ተቋሪጹ ይጸኒሑ ብፍላይ ኣብ ከተማ መቐለ ዝርከብ ሪፈራል ሆስፒታል ኣይደር በሰንኪ ሕጽረት መሰረታዊ ቀረባት ኣብ ኣሰካፍ ኩነታት ምጽንሑ ተገሊጹ ነይሩ ሓላፊ ኮሚኒኬሽን ኣብ ሕጉራዊ ኮሚቴ ቀይሕ መስቀል ኣቶ ዘውዱ ኣያሌው ስሩዕ ንጥፈታቶም ንምክያድ ኣብ ከቢድ ጸገማት ንዝጸንሑ ናይ ሕክምና ትካላት ሓገዛት ከም ዝተገብረ ተዛሪቡ እንግዲህ ቅዳሜ ዕለት የዓለም አቀፍ ቀይ መስቀል ኮሚቴ ኣህጉራዊ ኮሚቴ ቀይ መስቀል ኢትዮጵያ ብምዃን ብቐዳም ናይ መድሃኒት ንናይ ህጹጽ ዋን ረድኤት ዝኾኑ ነገራት ናብ መቐለ ኣብጽሕሎ እዞም ናይ ሕክምና ቀረባትን ናይ ህጹጽ ዋን ረድኤትን ብፍላይ ንዓይደር ሆስፒታል ንቢሮ ጥዕና ክልል ትግራይን ንኣብያተ መድሃኒት ቀይ መስቀል ኢትዮጵያን መወሳኽታ ዝኾኑ እዮም በጽሕፈትና ኣብ መቐለ ስለ ዘሎ ቀዳምነት ዝሃብናዮ ኣብ መቐለ ዝርከቡ ኣባላትና ብዝረኣይዎ መሰረት ብፍላይ ኣብቶም ትካላት ጥዕና ብሰንኪ ሕጽረት ቀረባት ዓብዪ ጸገም ኣጋጢሞም ስለ ዝነበረ ንዝተጎድኡ ሰባት ሕክምና ንምሃብ ረድኤት ንምሃብ ብቕልጡፍ እዞም ሓገዛት እንተተረኺቦም ዝሓሸ ኣገልግሎት ህይወት ናይ ምድሓን ስራሓት ክሰርሑ ይኽእሉ እዮም ኢልና ስለ ዝኣመና ቀዳምነት ዝሃብናዮም ንዓይደር ሆስፒታል ንቢሮ ጥዕና ትክልልን ነቶም ኣብያተ መድሃኒትን እዩ እቲ ኩነታት ምስ ኣፍቀደ ከምቲ ልሙድ ኣህጉራዊ ኮሚቴ ቀይ መስቀል ተሃሳስ ኣካይዱ ነቶም ቀዳምነት ክውሃቦም ዘለዎም ብፍላይ ኣብቲ ኣድላይ ኮይኑ ዝረኸቦም ስፍራታት ሰብኣዊ ኣገልግሎቱ ክህብ እዩ በዚ ንገብሮ ተሃሳስን እንረኽቦ ውፅኢትን እቲ ሰብኣዊ ሓገዛት ክቕጽል እዩ መሰረት ሰብኣዊ እርዳታው መስጠት እንቀጥል ሪፈራል ሆስፒታል ኣይደር ብዘይካቲ ናይ መድሓኒት ሕጽረት ናይ ማይን መብራህትን ጸገም ኣጋጢሞ ከም ዝነበረ ኣህጉራዊ ኮሚቴ ቀይ መስቀል ገሊጹ እዩ እቲ ብቐዳም ዝተዋህበ ሓገዝ ዘምጽኦ ለውጢ ኣብ ቀጻሊ ዝረአ እኳ እንተኾነ ብመንጽር ዝነበረ ሽግር ቀዳምነት ክውሃቦም ዝግብኦም ነገራት ከም ዝበጽሑ ኣቶ ዘውዱ ሓቢሩ የተሰጠው እርዳታ ምን አይነት ለውጥ እቲ ዝተዋህበ ሓገዝ እንታይ ዓይነት ለውጥ ኣምጽኡ ንዝብል ኣብ ቀጻሊ እንርእዮ እዩ እንተኾነ ብመንጽር እቲ ዝነበሮም ሕጽረት እዚ ኣዝዩ ኣገዳስን ቀዳምነት ክውሃቦ ዘለዎን እዩ ተባሂሉ ተዋሂብሎ